اللهم صل على محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في أرض ساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد يا مولاتي يا فاطمة أغيثني. اللهم صل على محمد وآل محمد. جو بھی صف اعلا بچھاتا ہے اتنی دیر لگ دی ہے اللہ دنیاں کرے غازی رنگ لاوے. جو بھی صفِ عذاب بچھاتا ہے بسم اللہ ندی آمان غازی رنگ لاوے ملک والی زاکری واسطے لکھنوے یا کرے گا زیرنگ لاوے امڑی حسین نیتوانو آباد شاد رکھے میری ڈاڑی نائی لتھی تو میں آمیں لگا اللہ تو اڈیاں دنیا کرے گا زیرنگ لاوے جو بھی صفِ عذاب بچھاتا ہے اللہ دنیاں کرے غازی رنگ لاوے اے لفظ پیار اللہ بنایا ہی پنجہ بارہ چودہ واسطے میں پیار نال پڑھساں سونا کر کے پڑھساں جو بھی صفِ عذاب بچھاتا ہے کیا بات ہے بھائی اللہ زندگیاں کرے غازی رنگ لاوے جڑا بندہ پھوڑی بچھاوے پھوڑی دا بابا جی اجر کیا مل دے نماز روزہ حج عبادت مجلس حسین وی عبادت نماز روزہ حج فروع دین حسین اصول دین نماز روزہ حج قسم و قسم دے دلیلاں مجلس حسین بے دلیل عبادت نماز روزہ حج قضا ہو جاوے ادا ہو سکدی ہے مجلس حسین قضا نہ کیتی کر نماز روزہ حج دی نیت مجلس حسین دی بھی نیت
میں قبلہ کعبہ مر خیال محمد استاد زاکرین باب ناصر حسین شاہ مانگوال والد پچھائی سائیں نماز روز حج دی تنیاں تے مجلس دنیاں سنواو انہاں فرمایا بیٹا نماز دنیاں تے دو رکعت نماز وقت صبح پڑھتا ہوں واجب ادا قربتن اللہ تے مجلس دنیاں تے تذکرہ خاصان خدا سنتا ہوں او جب قربتن اللہ میں کسائی مداد فرماؤ نماز روزہ حج واجب کیویں مجلس حسین اوجب کیویں انہوں فرمایا بیٹا زندگی ہوئی جیندا رہیں زبان کی تاثیر الہی آمین الہی اللہم میں کسائی ہر گل دی دلیل ہوندی ہے ہن دلیل ہی دیو نماز روزہ حج واجب کیویں مجلس حسین اوجب کیویں انہاں فرمایا جی 10 منٹ نہ دے سکیا معذرت معافی واللہ با حسین میں نے زندگی ساری جھوٹ نہیں بولا اس ممبر سے آ کے ذاکرن آکھاں میں فلانی فلانی جا تے وینا تے میں پڑھن دیو تے میں مجبور ہاں نہ پڑھنا ہوئے تو میں سارا دن بانی میں آپ آئیتھو گا میں سارا دن بیہ کے پڑھا ملا با حسین لمبا سفر ہے اللہ زندگیاں کرے تے ایک مجلس اور نہیں پڑھنی ہے دو تین پڑھنی ہے اللہ زندگیاں کرے غازی رنگلاوے زندہ و سلامت رو نہیں تو 10 منٹ نال کیڑی گل ہوندی ہے یہ 10 منٹ قیمتی ہوندے ہیں جے تو دعا کرے سیں تو میں پہنچ ویسا یہ سارا دن مجلس جاری راسی اصغر بھائی میں تیری منت کر سا میرے عزیز نو تے 5 منٹ ضرور پڑھاونے بھاویں میرے بعد ہی پڑھاویں پڑھاویں ضرور صلوات پڑھو باواز بلند اسا باندیاں ہیں حوصلہ رکھنے توجہ فرماونی ہے لطف لینے بھائی صلوات پڑھو باواز بلند میں کسائیں فرماو ہر گل دی دلیل ہوندی ہے دلیل دیو مجلس حسین واجب اوجب کیویں نماز روزہ حج واجب کیویں انہاں فرمایا بیٹا حسین نماز پڑھیے میں آکھا بابا جی حسین نماز کیویں ہوندی ہے نماز دے کوئی نقش نہیں ہوندے انہاں فرمایا حسین نماز ہوندی ہے جس دے وچ دنیا دے خیالات نہ آندے ہوویں صرف کربلا لے یاد ہوویں سبحان اللہ نماز روزہ حج پڑھ رہی ہے سوچئے کہنا نبی اج میرے گھر آسی پاک محمد مصطفیٰ گھر آسن کہنا ہو تو نبی گھر نہیں آدے کہنا ہو تو نبی اپنی زبان نہیں فرمائے اگر میں نو گھر سڑنا چاہنا ہے میرے حسین دی پھوڑی بچھا مد میں ایک نہیں ایسا 14 دے 14 تیرے گھر آوے سن سبحان اللہ سبحان اللہ اللہ دنیا کرے غازی رنگ لاوے زندہ و سلامت رہو بھائی بھائی دے آسو لڑ آئے ایو مجلس ہوں دیے اے بے دلیل عبادت ہے ای دوی دلیلہ کوئی نہیں اللہ دی قسم چاک پیادا جتھے دلیلہ مک جاویں اسنو جنت آدھین آئے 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 یہ کوئی عام بات نہیں اللہ زندگیاں کرے گا زی رنگ لاوے ایک علماء تو پچھائی بندے بھیا جڑے مجلس کریں دن تے حسین دے غم وچ رون دن تے اتنا خرچ کر دن اتنی نیازاں دین دن ادھا اجر تو علامہ صاحب فرمایا بس سائیاں دا فرمان ہے جدوں جنت وچ ویسی او دا سونے دا لباس ہو سی
اس نو جڑی ایک سونے دی تار لگی ہوئی ہوندی ہے او دی قیمت ہی او نہیں ادا کریں گا بلا اجر بھائی اللہ زندگیاں کرے گا دی رنگ لاوے سلامت رہو امڑی حسین دی تانوں کسے دم تاج نہ کرے اے او مجلس ہے جس واسطے ملائکہ سکھ دین ملائکہ آندن عرش دے واسی آندن نا تے مجلس سن کے واپس ول دین سبحان اللہ اللہ زندگیاں کرے گا دی رنگ لاوے بہت بڑے عالم اپنی کتاب وچ لکھا ہے انہاں دس ہے جو جدہ وہ واپس والدین تے فرشتے پوچھ دین جڑی خوشبو تو آڈے کلو پیان دی ہے جنت چی نہیں آن دی کتھو پیان دے وہاں دے نسا مجلس ہی چون ہائے ہائے کیا بات ہے بھائی سلامت رہا بھائی دیکھو میں در لطف لاؤ گال میری یاد ہے نا کہنا او دا نبی فرمائیں دے میں نو گھر سڑنا چاہنا ہے میرے حسین دی پوڑی وچھا میں حق نہیں اسا چودہ دے چودہ تیرے گھر آوے سا جو بھی صفے آجا بچھاتا ہے اسے کیا خبر کیا شرف وہ پاتا ہے مہمان بن کے آتی ہے اس گھر میں زہرا ورنہ کون غریبوں کے گھر میں آتا مہمان بن کے آتی ہے اس گھر میں زہرا ورنہ کون غریبوں کے گھر میں آتا ہے اللہ بھویں وس دے رہو جی ہاں سین پرسک جھلن واسطے آندی ہے جد مجلس کربلا لیا میں نا وہ تہاڈا خرچ نہیں ہون دیندے وہ تو تانوں دو کوئی نہ کوئی شے دے کے ویندے جو دین دین او بانی نو پتہ ہوندے جڑے رون دین انہاں نو پتہ ہوندے سین کیا دے گئی ہے ایتھے غم دور ہوندے ایتھے بیماریاں دور ہوندیاں ایتھے بے اولاداں نو اولاد ملدی ہے تنگ دستاں نو وسیع رزق ملدا ہے امڑی حسین دی آباد رکھے مینوں یاد ہے بے اصغر بھائی نو 30-40 سال ہو گئے نا پھوڑی بچھے دے تے بھین بھرا رزق دین دے ہی ہیں نا ہیں اس دا اجر ملنے قبر اچ اتھمی ملنے قبر اچ ملنے انشاءاللہ یہ ضائع نہیں ہوندا اللہ بس جنہ پھوڑیاں بچھائیاں تے تالے مارے نا امام بارگاہ ماں انہاں دے گھراں نوں تالے لگ گئے ٹھیک ہے دیکھو پڑھو صلوات باواز بلند قصیدہ پڑھیے جی سناویے قصیدہ ترائے شعبان المعظم دی لیلہ شب نے رخ تو نقاب اٹھایا افت شرک تے سپید سحر نمودار ہوئی تائراؤں نے دست حجاز نے ہر میں خواب تو بیدار کیتا چڑیاں نے اپنی زبانہ ہی ترانے شروع کیتے سبحان اللہ ارشاد قدرت و رضوان جہنم جہنم سرد کر دیو خبردار کسے جہنمی کو سزا نہ دیتی جاوے ازرائیل کسے دی جان قبض نہ کریں کائی ماں پتر دے غم وچ نہ رووے کائی بہن بھرا دے غم وچ نہ رووے حوران جنت تہاڈے ذمے ڈیوٹی ہے جنت سجاؤ نال اج اپنے آپ کو ماہ سلسبیل وچ مغسول کر کے ڈریس ادن وچ ملبوس کر کے سلوات دی لپسٹک لگا کے
حالتا دے کاجل پا کے سرن قرآن مندیاں کنگیاں دیو خالق اکبر اتنے انتظام ارشاد قدرت ہویا توحید بچاون والا آئے ہیں حریت اسلام دا تیسرا تاجدار دنیا تے آئے جناب بطول عذرا دی جھولی نو رنگ لگے بولنا عبادت نے سجے موڈے والا لکھدا بیٹھا ہوندے جتنا بولیے تصدیق ہوندی ہے بولن جڑی زبان ایتھے بولے کسے میدان وچ خاموش نہیں رہندی او جنت چی بولے سی قبر چی بولے سی بولنا عبادت جڑا بندہ مجلس وچ نہ بولے بھائی سبتین او آکھے بھائی میں بڑا بندہ بن گیا صبح سویرے اخبار وچ نہ کوئی نہیں آونا میں مجلس وچ نہ ہی بولیا اللہ تہاڈیاں زندگیاں کرے غازی رنگ لاوے سلامت رہو بھین بھراں مینوں ایسا ذاکر بنائے میں ہون کھڑا ہویا تو میں شام تک کھلوتا ہی رہاں لیکن زمانہ ہی ایسا آ گیا وی تو پنجی منٹ تو اتنے برداشت ہی کوئی نہیں کردا سندا کوئی نہیں اصغر جی ٹھیک آدھا کھلوتا توجہ فرماونی لطف لینے کائنات دے نبی نے نواسے نو ہتھاں تے چاہے بھائی سبتین تسیں ہی پڑھے لوگوں بھی پڑھے ہر کائیں پڑھے بھائی سونا مدنی تے مٹھا مدنی سونا مدنی تے مٹھے مدنی دے ہر کائیں رٹے لائن تو زبان نال رٹے لین دیں مٹھے دا تینوں کے پتہ ہے مٹھا ہوں دے کول کچھ جائیں دی زبان نال مس ہوئے ہاں واہ بھائی واہ واہ بھائی واہ تھوڑے سنان دا کیا کہہ یہ مٹھا پوچھنا ہی تو اس تو پوچھ جس دے منہ لعاب رسول آئے جس دا بچپن آئی تے کائنات دا نبی زبان دے چھوڑی تے شریف جدا زبان دے چھوڑن ہائے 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 اللہ تہاڈیاں زندگیاں دراز فرماوے ہتھاں دا راہل بنا کے کائنات دے نبی نے توجہ ہے حریت اسلام دے تیسرے تاجدار نو قرآن سمجھ کے ہتھاں دا راہل بنا کے ہتھاں دے نانے نے نواسے دو جٹھا نواسے نے نانے دو جٹھا نے پہ بلیں دے لطف لاؤ اینجا کھا نبوت نے امامت دو جٹھا امامت نے نبوت دو جٹھا اصغر بھائی پتہ نہیں کون قدر کرے سی تو سا منظر دے نچ بناو تو میں اینجا کھا جدن نبوت اور امامت دیاں چار اکھی ہیک ہو گئیاں بسم اللہ بسم اللہ نبوت اور امامت دیاں چار اکھی ہیک ہویاں تا چہرے تے تبسم دی لہر دوڑی ہر کوئی خوش ہے ایک لکھ چوی ہزار نبیاں صف لا لئی دیکھن واسطے دسم خوش کون ہوئے حسین دی آمد تے سناوا جناب نو آج خدا خوش ہے تو خوش تقدیر ہے آ گیا جگ کے سخی شبیر ہے آ گیا جگ دے تے چل
بچپن دے سنگتی جیندے رہو امبڑی حسین دی تانو آباد و شاد رکھے جڑے ہاتھ کھڑے ہوئے کسے دے محتاج نہ ہوئے اے ہاتھ بادشاہ حسین دی دری نال مس ہوئے بادشاہ حسین نو ہتھاں تے چاہے کائنات دے نبی نے سوا لکھ نبیاں پوچھے یا نبی اللہ جنو ہتھاں تے چاہے ایندے نقش نائن کہندے وانگو ہیں بھائی صرف تین تین دعا کرنے کہنا او دے نبی پوچھے آو او نبیاں حسین دے نقش نائن پوچھے نیتا او تو انو میں دسان اللہ بادشاہ نے 14 آپ بنائن ہر کہیں کو بار بار بنایا چار دفعہ محمد چار دفعہ علی دو دفعہ حسن ہر کہیں کو بار بار بنے دریں حسین بناون واسطے اللہ نو محنت کرنی پئیے جویں آپ ہیکے حسین ہیکے ہائے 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 بسم اللہ بسم اللہ آج کل تو دور آ گئے بھائی ہتھی پہ کے پڑھن دا انج نہیں جڑ جے گیا تو یا علی اللہ دنیا دنیا دا فرماوے غازی رنگ لاوے زندہ و سلامت رہو لیکن وہ ہتھی پمڑا لے ذاکر تے ہتھی پہ کے سنن والے نوجوان ان آندا کام میں جڑے چٹیاں ڈاڑیاں آلن او چٹیاں ڈاڑیاں آلن مجلس سنائے دن بہت غور کرو تے توجہ فرماو تے حال رف سمجھا کے اللہ توڑیا دنیا درا فرماوے غازی رنگ لاوے نبیاں پوچھے کہنے وانگو ہیں علماء جڑی گل دسیے علماء انج رسے جو کائنات دے نبی فرمایا حسین منی وانا من الحسین انجیا کھنے نا ترجمہ کیتا نے حسین میرے وچوں میں حسین وچوں تالا دے نبی جو میں دسے آئے جو میں آکے میں علماء دی گل دسی ہوئی طریقہ اپنا لائے میں کیویں دسے آئے توجہ کرنی ہے تلوت فلانا ہے جدا علماء توجہ ہے نبیاں پوچھا ہے یاو نبی اللہ نقشنین قیندے وانگوین اللہ دے نبی اللہ دے مخاطبوں کا دے رحمان اللہ اے پوچھ دے پین میں ڈس کیویں ڈساں کافی ہے نا قصیدے دا ماں دی جھولی تے ہی میں آئے حسین جی میں آئی آیت تطہیر ہے آیت تطہیر دنال جوڑواں لفظ آمنے کافی آمنے میں دیکھنے ملک والا لے کتنی قدر کرے سین جی میں آئی آیت تطہیر ہے رحمان اللہ نبی پہ پوچھ دن میں کیویں دساں تے اللہ دی کیڑی آواز آئی ہے مصطفیٰ جی ویکھے اپنے آپ کو جی اللہ دنیا کرے واتا کھاں بابا تیرے آنکھے تا لگنا چاہی دے اللہ دنیا کرے گا زیر انگلاوے تیرا تا نو کراں پھر آنکھ دے نہ ہاں بھائی ملتا بھائی جوے کے اپنے آپ کو
کیا بات ہے جی تھوڑے سنان دا کیا کہنا یا نبی اللہ اے تلہ دی طرف سنائے یا اللہ تنوا کہنا نڈر چھوڑ تیرے ہتھاں تے تیری تصویر ہے اساں من لیا اے تیرے ہتھاں تے تیری تصویر ہے اپنی زبانی ذرا سنوا آمن والا کون آئے تکنا دے نبی فرمایا جے میں اپنی زبانی سناونا ہے تے سن گھنو ہاں بھائی کفر دے سارے اندھیرے مٹ گئے کفر دے سارے مٹ گئے آ گئی اسلام تے تنویر بسم اللہ اتنا پیارا سنا لے مشکور تے ممنون جڑا شیر ہون پڑھن لگا اے شیر مینوں انج پیارا اے جویں تطہیر والا ویڑا پیارا ملک والا لو جڑا بندہ میرے شیر اس تے نہ بولے میرا دل کردا اے اس بندے دے کول جاواں اس بندے دے موڈھیاں چ ہاتھ پاواں ہاتھ کچی بنا کے پاواں تے آکھاں اسما افہم سن تے سمجھ نالے اساں موئن نوں نہ آدے بھائی سن تے سمجھ اساں اس نوں آدے ہاں جڑا سندا وی ہووے سمجھدا وی ہووے اللہ تہاڈیاں زندگیاں درا فرماوے غازی رنگ لاوے میں شیر پڑھنا تے دیکھنا ہے کون کون جنت دا خریدار بیٹھے جنت دے مالک دا شیر ہے کتنے ہاتھ کھڑے ہو سن مینوں نہیں پتا ہاں بھائی سونا کرے غازی رنگ لاوے زندہ و سلامت رہو اتنا پیارا شعر آیا میں سجدے سر رکھ کے شکریہ ادا کیتا کربلا والیاں دا میں کہ غریب ماں پیو ہووے اللہ احسان کرن تے آوے تے دیر نہیں لیندا اللہ پتر دیندا اے بھاویں کوجا کال ہووے غریب ماں پیو جان بوجھ کے نا امیر رکھ دین حسین امیر بنا چھڑیندے سبحان اللہ اصغر بھائی میں بڑا سوچا میں کہ ذاکر نہ ہوں آ تے میرے کولو تو پکوڑے ہی کہیں نہ لینے ایڈا پیارا شعر سائیں عطا کیتا ہے تے میں شعر لکھن تے مجبور ہو گیا میں آکھیا میرے رنگ نو رنگ دتا شبیر نے میرے رنگ نو رنگ دتا شبیر نے جعفری وکھڑا جہاں تے امیر ہے دنیا دے کئی غم چائے نہ نکلی جڑے روان واسطے آئے ہو اللہ بھاوے مست رہو اٹھاوی رجب المرجب دی ڈھل دی ڈی گرائی کئی علماء لکھ دن ڈھل دی ڈی گرائی کئی لکھ دن آدرات ٹائم لکھ دے دوئے صحیح لیکن میں یہ پڑھ درانا جنہ دی گر لکھی ہے انہا اٹھوا دے ڈٹھے
اللہ بسم اللہ بڑی منوری والی مہلا اللہ بھاویں واسطے راو جی بسم اللہ کئی المالک دن ڈل دی گیر کئی لکھ دے نادرا دا ٹائم لکھ دے دو میں صحیح ہیں لیکن میں نے پڑھ درانا جنہ دیگر لکھی ہے انہا اٹھ باندے ڈٹھے جنہ درات لکھی ہے انہا اٹھ اٹھی دے ڈٹھے حسین بادشاہ انہا نے دی نگریچ کھلو کیا دے کھلو تین میں والنا یا ساتھ واری نگریچ میں تو بے شک قسم چواؤ قسم این برا لکھ دین دے آن لکھ وین دے آل روان واسطے تے ایکو لفظ کافی سید اعظم میں والنا یا تواڈی نگری دے میں تو بے شک قسم چواو قسم بھین میرا لکھ دین دے لکھوائیں دے صدقے اچھا ملک والا لیں اندر سے بول کے ایک کون پیاد آئی تو آڈی نگری تے نگری دا مالک نگری دا مالک پیاد آئی نا کائنات دا مالک آدھا کھلو تے میں والنا تھا لازا باہر نہ ہو میرے اوپر دادار باہر پیان دیں جندہ جنازہ ہی باہر نہ یمنا ٹھیک ہے جی جندہ حجرہ تو باہر جتی نہ یمنی جندہ حجرہ تو باہر نہ لینی نہ یمنی او باہر پیان دیں لازہ باہر نہ ہو باہر جی اٹھارہ براہواں دی بھین آئی بھائی اچھکر آدھے بی بی باہر پیانی ہے جن دے قد براہواں نائی پتا ترائے براہواں تو علاوہ سارے براہواں نو پتا کوئی نا صرف ترائے براہ او کڑے کڑے ایک حسین ایک حسن نبی پندرہ بھراوانو بین دے قد پتہ کوئی نہ پندرہ بھراوانو اللہ بھامے مستے رہو دھیاں دے پردیوں نی
سيدا دلا ظاهر نا او مڈ پردادار او پردادار باہر پیاں نے جڑے نان دے راولے تے اد رات نو ایندے ہائے ہائے میں صدکے اد رات دا ٹائم ہوندا نان دے راولے تے ایندے مسلمان اکھے لگ گئے بولو بھائی ملک والا لےو مسلمان اکھے لگے مسلمان اکھے نہیں لگے ایک نظر نانے دے راوزے دے ٹھرے اکھی وسدی پیاں نہ کلمار کا دن بابا کوئی امیر اکھیا اے اکھے لگ ونجنا میں تو دیکھ میں جو غریب ہاں غریباں دی اکھے کون لگدا اے ایک نظر غازی دے ٹھنے غازی ویر تیرے روکنے پکھی دی ضرورت نہیں پر مار کے گزر کر ونجے میں ڈیوٹی لینا سردار کیڑی ڈیوٹی سیدا دمج کر منا دی شہر دے وچ وا مڈ ویر المبردار اج سودا چل فخرید گنا کل ہو سال بند با بسم اللہ مولا دے ذاکر بیٹھے ہو اللہ بھاویں وستے رہو سیدہ دے میری بہن او تائی نال ننگن ویسا جب تک چاچے جایا اجازت نہ دے سی اجازت منگن وستے آئی اجازت نامہ میں پڑھا تو میں گھنٹا گھنٹا پڑھ دا رہا دو دو گھنٹے پڑھ دا رہا لیکن میں ایک جملہ سنوا ہونے مل پی اجازت سارا مضمون سنے نا اندر داخل ہوئی ماں زہرا دی چادر چاہی دو چھوٹے چھوٹے چولے چائل چاک چم دیا دیے جناب عبداللہ کلمار کا دین چولے نو کیا کرینی بی بی آدی اماں جو ہیں جتے پترہ دیا دا سی چولے چم کے گزارے کرے سا چولے چم کے گزارہ کر لے سا سیدہ دے چولے نال گزارے نہیں ہوں دے میں اجازت دینا اے میری جوڑی نال گھنوان تیرے اکبر تے اوکھی بنے ایک اپنی طرف ہوں ایک میڈی طرف ہوں دے چھوڑے بھائی سبتین جملہ آئے ہوئے نوکر دی محنت نو دعا کرنی ہے یہ رومن وستے جملہ ہے مولا آدھے ذاکر بیٹھے ہو دعا کرے سو پترانو نالا کے مری سین ٹوری ہیں انج ٹوری ہے جو میں کوئی ضعیف سوٹیاں دے سہارے آئے بے صدقے دو قدم چاہے جناب عبداللہ بستر بیماری تتڑ پھر آلے آلے آدھے قدم بچڑے تو سما در اللہ پہویں دے اور رکو جو بابی دا زندگی دا آخری تے پہلا سوال ہے سوال پورا کرو بابا کیڑا سوال مان روکو جا لگے ونیو مدینہ شہر بابا حکم دے نلے منا دی کرا دیا لوگ انواں کو ساڈا بابا عبداللہ پیاد ہے میرا گھر لٹ لو بابا گھر کیوں لٹ دے سیدا دے بچڑا جڑے گھر تساں تے تواڈی ماں نہیں ہونا بسم اللہ بسم اللہ بسم اللہ صدقے بھائی دعا کیتی نے جڑے گھر وچ اولاد نہیں ہوندا ہوندا او گھر کوئی وسن دے قابل رہ ویندے منو آکھو لوکاں نو میرا گھر لوٹ لوین اے میں صدقے گھر کوئی وسن دے قابل ہے اللہ واسطے دیکھے میں تیرے پتراں نو نال لا کے
ساوری حویلی تو لے کے بابا جی پیکی حویلی دیا دیا تائیں ستارہ قدمہ دا فاصل آئی کئی دفعہ بیٹھی ہے کئی دفعہ اٹھی ہے کئی دفعہ بیٹھی ہے کئی دفعہ اٹھی ہے جنا حسین بادشاہ دے سامنے بھیڑ آئی ہے پھر آدھے دامن جاترا کیا دیا جا کتنا ٹرنے خاندان